25 25 بس. ما هو صفا قطعت عليكم وانت بتكلم خطيبتك يا صاحبي. يا ايزي مؤاخذة الرجالة الظاهر انها جيت في وقت مش مناسب. لاحظ ان كلامك جارح. بص يا جدعان بص يا جدعان التيك توك سبيشال بتاعت ايه؟ تبيك تاخد كيلو قلت له انت بص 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 نفر رجعنا لازم اقوم اشخ ولا انت فاهمني فريندلي انا لازم اقوم اقوم بقضاء حاجاتي. Joy up. Request. Reloading. Can I get it? Thanks. It's a fucking fish ghost, dude. It's a fish ghost. You can keep it. I don't want that shit. Okay. This dude scammed me. So he literally just paid the fee in order to get you guys commentated on. And here it goes. 3v3 situation in there because the camera is now on the kill, Joy. 35 HP has the spike. Rotating now to the B side. They already know that the Sage and the Sova and the Killjoy are also against them. On bot, the Nano Swarms is vulnerable, but doesn't check backside. Somebody might be there, puts up the turret. And here it goes. Spike is being planted. 30 seconds left. Grimstone is holding it for market. Just speaking one by one. You ready? Spots two in the CT. Gets a headshot. Makes it 2v2. Now for the Killjoy and shut your mouth, please. Grimstone. And there it goes. Killjoy is pushing, but he kills him. It's gonna be a 1v2 now for the Killjoy. With a fish ghost that is stole from the arena. Target destroyed. Gets the first beacon, it's gonna be dying, and there we go, we lose the first round. Bro, what kind of drugs are you on, man? Shut your mouth. That's what you get for stealing my ghost, dumbass. Hello there. Last player standing. So bad. So bad. فقالت له ترو. I'm behind him, I'm behind him. Just give me time. يخرب بيت الفليك يا جدعان. ترو. و فينيكس هولي شيت. How old are you, man? 23. What the fuck? That ASMR voice. Holy moly. Better rain, bitch. One moment. صوته حلو يا عم. بص هتديله مايك دلوقتي كفره. فينيكس شكله سميرف. سميرف ايه يا عم؟ سميرف ما دخلش ورايا. ضرب الت ومات قال لك خلاص انا مش هنا. تيم ايس. كل واحد فيهم جاب كلايه. عمال تيم ايس يا جدعان. صباح الفل. معاك الرايت جنب بادي ازاي عشان انا اشتغل معاهم. فروم تايم تو تايم يعني. هما بيدوا لي البروز والناس اللي ليها علاقه برايت ان جنرال يعني. هم سي تي. Surveillance backside. One enemy remaining. Timing, man. انت خدتها عشان انت برو مش عشان بتشتغل معاهم. Who said that we should go next? Son, it's fine. I got enough money. I got enough money. I got enough money for next time. Chill. عمك وص بقى اخلص. دلتني يا عم. ستريت فاميلي فريندلي يا جدعان انا اسف. فلاش باك. نفر رجعنا لازم اقوم اشخ. ولا انت فاميلي فريندلي انا لازم اقوم اقوم ب عمك وص بقى اخلص. اند اوف فلاش باك. كلمه كتير قوي والله بجد. لا انا اسف انا اسف. ايه ده اصلا انت بتشتم يا عم؟ خلاص يا عم فاميلي فريندلي يا عم كان بالغلط زلت لسان. ماركت ماركت. I'm behind, I'm behind. Wait, wait, wait. I got him. سيمز هتقول دول ولا ايه؟ اه يا عم شفت بقى. استريم مرتين في اليوم يلا انا راجل ستريمر جامد. سترونك مورجان اقفل فانيلا العب فانيلا كات بتاع مورجان. اه يا عم مش هينفعش استريم نيكت تقريبا. بص دي متوقعش ان هو ممكن يشوفني من هنا. انا مسيت الشوتس عامة. انا كان عندي انجل عليه احسن بس انا هيفوت. كيل جوي كان يبامي. ثانك يو. ثانك يو. Better rain, bitch.
ما شاء الله طالع على ابوك الله يخليك لا اله الا الله ده هيجري ورايا ده انت اكيد طالع لامك خد One plate Phoenix As you should Bro, you flashed him and you won the round That is the best outcome you could have ever had actually اوسخ من كده مفيش عمري ما شفت اوسخ من كده ده انتوا ولاد You're welcome Who am I kidding? Sovereign Marshall, again. Do you have a ghost skin, Phoenix? This is your Smurf account, I do, no? I do. What do you have? I have this one. Oh, all right. Throw it. Request. Needing thanks. Come on, dude. Not again. You guys are fucking assholes. That's pretty good. Yeah, all the noise. مرتين في نفس الجيم يا جدعان شفتها كروديا؟ Yeah, you took my ghost and you still didn't do anything with it. Nice job, Brimstone. Because you stole my ghost, you dumbass. I didn't steal anything. Yeah, sure. And so the father definitely used the condom as well. I haven't scammed anyone. He stops. احنا مثلا ناس كتير اللي في الاستريم يا جدعان ما تنسوش تعملوا فولو عشان لما اطلع لايف يجي لكم نوتيفيكيشنز واعملوا فولو على كل السوشيال ميدياز واشتركوا في ال $1000 جيف اواي اللي انا عامله في كل البلاتفورمز الناس اللي بتتفرج على الاستريم يا جدعان بتتفرجوا على الاستريم ليه او الاستريم عجبكم في ايه الصراحه تيكينج سيريس نوتس اونلي ما حدش بقى يقول لي عشانك يا برو والشغل ده يعني انا عايز اعرف هل انت هنا عشان البلايز ولا عشان التعليق انا كواز كل شويه ماشي بري كالزم ولا عشان يعني ما ينفعش تسال الشعب المصري سؤال ويتكلموا فيه جد ستارز ايه ستارز ايه ده يشوف خدهم جامد بس كان المفروض يكفرني كان المفروض يكفرني اوب ميد والله ضارب اقسم بالله ضارب والله ضارب كم بس 1 انا فصلت مساءه ام باك مساءه تاني بص الواد يا اسطى بيطلع السلاح وجابني برضه وحش قوي وحش قوي هو انا قلت ان الاستريم ده فاميلي فريند بس بجد العيال دي بنت وسخه بجد العيال دي وحشه قوي بجد مش عايز العب مع العيال دي خالص عايز العب مع العيال دي خالص كل جوي وسوفا دول خنازير بشريه والله You're done. Yeah. When is right side? Last player standing. One enemy remaining. I have this 30 seconds left. Timing, man. The hunt begins. Can right side, yes sir. Sure, Attackers win. Tell your father not to forget to use a condom next time, Sova.
جيجي يا جدعان.